شكري زعلاني، تسمع بال hockey sur glace ولا؟ oui. موجود في تونس ولا؟ والله كنت سمعت، يظل اللي في تونس لا، ما فما شكون عمل منتخب وطني لبرا في فرنسا يظل لي. قلت لكم شكري زعلاني يتبع كل شيء، ليه؟ فرنسا اسمع، il est à jour في كل شيء. سي سليمان، تعرف اللي فما منتخب وطني لل hockey sur glace؟ جمعية en tout cas، فما جمعية نتاع hockey sur glace متكونه exclusivement من توانسه. انس، ما نعرفش كان سمعت بها ولا، وانت تتنقل لفرنسا والكلها، وقال لك توا باش تزيد دعم لك بال élément باش تشوفوا معناها اللي عنا ينشطوا وينجموا يكونوا معناها une équipe nationale ويشاركوا في الالعاب الاولمبيه. علاش هذا؟ تواصلوا معايا. ولا juste تواصلوا معايا. تواصلوا معاك déjà. تواصلوا معايا في. نشوفوا مالا سي محرز بوسيان يعطينا من بعد رايه، هل ممكن ولا لا انشاء جامعه للاوكي، ولا peut-être فما حل اخر و patinoire باش نسمحوا لهال les sportifs هذوما اللي قاعدين يبرزوا وينشطوا على المستوى الاوروبي باش يشاركوا باسم المنتخب في les JO d'hiver. شوفوا l'élément، نرجعوا نحكيو في البلاتو. Just a castaway, island lost at sea. Oh, another lonely day. L'association هذه tunisienne de hockey sur glace لمينا 25 joueurs du monde entier، الكلهم توانسة، où on a organisé le premier match officiel de l'équipe tunisienne de hockey sur glace le 14 juin 2014 في ال patinoire لنا de Courbevoie. C'est vrai ماهيش رياضة معروفة معروفة، أما c'est un sport olympique depuis 1926. C'est le sport collectif le plus rapide au monde. لازمها une piste de glace, une patinoire ou des patins pour glisser sur la glace. C'est un sport collectif avec lequel on a une crosse et ماهيش كورة، mais c'est un palet en caoutchouc. Voilà, c'est un sport de contact, mais ça reste aussi un sport très technique et très ludique. والله لازمنا نعملوا patinoire, c'est un objectif معناتها national. Et إن شاء الله le ministère des Sports, le Comité national olympique tunisien يفهموا que le hockey sur glace est un sport qui se mondialise في العالم كامل، في المغرب، في الجزائر et dans beaucoup d'endroits. علاش ما عندناش une patinoire؟ معناتها c'est une obligation pour للرياضة يعملوا un stade. والله une patinoire هكا officielle de 60 mètres sur 30, 1800 mètres carrés, avec quelques tribunes, ça coûte نقولوا minimum 5 مليار توانسة. هما شنو ما 5 مليار توانسة في ال budget national نتاع une fédération؟ C'est un investissement. من بعد ما تنساش نوليو كل 4 سنين نجموا نبعثوا une équipe لل olympiques d'hiver، نتاع les Jeux olympiques d'hiver. I should have known this right from the start. شكري، شقولك شكري؟ اسرع من ال foot، اسرع sport في العالم. صحيح، اسرع sport في العالم، ولازم اعداد بدني كبير وامكانيات بدنية كبيرة وفنيه كيف كيف. معناتها le hockey sur glace معناتها من احسن الرياضات، خاصة في الولايات المتحدة الامريكيه، في كندا. ان شاء الله في تونس نشوفوا. او العمال على ربي، على سي محرز. ان شاء الله، ان شاء الله، ان شاء الله. سي محرز الزبيدي، قلت قبيلة ونه في العكفه لعبناها. patinoire ان شاء الله. هي العكفه في تونس في الجنوب. من غير patinoire. ال hockey sur terre battue احنا عندنا، هذه hockey sur glace. hockey sur sable. اضخم شوي. سي محرز، الحل هالمجموعة التوانسة اللي عندهم الغرام بهالرياضه هذه واللي لامين بعضهم من جميع انحاء العالم وماذا بهم يمثلوا تونس، واغزر لهم الكلهم لابسين drapeau تونس معناها. هايدا حتى l'équipement كله عملوا وحده، معناتها رئيس ال association كله عمل كل شيء وحده، هو اللي استدعى اللاعبين الكل، جاوا على حسابهم الخاص وحبوا يمثلوا بلادنا، معناتها حبوا يمثلوا تونس. انا ما نجم كان نشجعهم، كل بقعة تنجم تترفع فيها الراية، خاصة في الالعاب الاولمبية الشتوية. تونس ما تشاركش، احنا غايبين في سوتشي مثلا ما نحضروش. الحقيقة c'est frustrant. مثلا المغرب تحضر بال ski خاطر عندها des stations de ski في المغرب، احنا ما عندناش. لكن يكون عندنا فريق يعني محترم وقادر باش يشارك في هذا، انا ما نجم كان نشجعه. الحل هو انه يلزم جامعه، voilà، يلزموا جامعه. لكن الجامعة هذه اللي كان باش نعملوها احنا ما عندناش النشاط هذا في تونس. ويلزموا البنية التحتية نتاعو، ويلزموا معناها القاعات المغطاه، les patinoires، الدنيا كذا. نجموا في مرحلة اولى هالرياضه هذه تتبناها احدى الجامعات القائمة. مثلا نلحقوه بالجولف ولا نلحقوه بالتنس، يعني الرياضات اللي عندها ارتباط مع السياحة. التنس هكا ضحكت اللي عندها اي سيادك يجي معاك ال hockey sur glace. نخدم شوية jeu de jambes. اي هذوما تنجم تتبناهم جامعه قائمه، لكن بطبيعة الحال لازم الموافقة بالاساس تكون من عند وزارة الشباب والرياضة، والجامعة هذيك هي اللي تولي تتواصل مع اللاعبين هذوما ومع الفريق، وتنجم تعمل يعني مدير فني اللي يكون لاهي بهم، ونبداو بشوية بشوية. علاش لا، ما ننسيوهاش الرياضة هذه في تونس ما هيش عزيزه علينا. واتصلوا بيك هما déjà؟ انا تواصلوا معايا في السنة الفارطه، اما نظرا يعني ما كنتش متبلوره الفكرة بالشكل هذايا، اول مرة هم يلموا بعضهم ولا ثم فكرة نتاع فريق. انا كي اتصلوا بيا شخص واثنين، قلت شخص واثنين ما نجمش نعمل معاهم، اما اللي كان يولي ثم فريق. على بالك انا جبتك بالذمه على الحكاية ذي. لا، على راسي وعيني. انا اللي كان ثم فريق نولي نتواصل معاهم وقت نشوف مع السيد الوزير، ونجم ما نتصور كان نلقى الاذان الصاغيه في الوزاره، وعلاش لا تتبناهم جامعه مبدئيا، في انتظار انه ربما لانسيو sport هذا في تونس، علاش لا، وتولي تونس حاضره في الالعاب الاولمبية على الاقل على الاقل برياضة واحدة. سي محرز.